خىتاي كوممۇنىست تۈزۈمى كىشىلەرنىڭ رامىزاندا دىنىي تىلاۋەت قىلىشنى چەكلەش ئارقىلىق مۇسۇلمانلارنىڭ مەدەنىيىتى ۋە ئىسلام ئېتىقادىنى داۋاملىق ئەمەلدىن قالدۇرىدۇ. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، شەرقىي تۈركىستان كورلىدىن كەلگەن بىر ھۆكۈمەت ئەمەلدارى 2018-يىلى نويابىردا شەھەرلىك ھۆكۈمەت ئورگىنىنىڭ رەھبىرى ئورگاندىن ئورگاننىڭ ئاشخانىسىنىڭ تاماق تىزىملىكىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلىپ، چوشقا گۆشىنى يېمەكلىكنىڭ ئاساسلىق تاللىشى قىلغان. بۇ خادىم شۇنىڭدىن كېيىن چوشقا بېشىنىڭ گۆشى ۋە پۇتلىرىنى كۈندىلىك تاماققا ئايلاندۇرغان. قاۋاقخانا ئۇيغۇر باشلىقى چوشقا گۆش پىشۇرۇشتىن بەك ئەنسىرىگەن، ھەتتا يىغلاپمۇ كەتكەن. قانداقلا بولسۇن، ئۇ دەرھال خىزمەتدىشىنى ئۆزىنى تەكشۈرۈشكە چاقىرغان. بۇ ئايالنىڭ تەسلىم بولۇشىدىن باشقا ئامالى قالمىغان. ئۇ يۇقىرىغا ئەرز قىلىشقا پېتىنالمىغان. خىتاينىڭ ئىسرائىلىيە باش ئەلچىسى دوۋى ئىسرائىلىيەنىڭ پايتەختى تېل ئاۋىۋ شەھەر مەركىزىنىڭ سىرتىدىكى ئۆيىدە ئۆلگەن. ئىسرائىلىيە ساقچى باياناتچىسى تېل ئاۋىۋنىڭ شىمالىدىكى ھېرزلىيەدىكى ئۆيىدە قازا قىلغان دوۋىنىڭ ئۆلۈمى توغرىسىدا تەكشۈرۈشنىڭ باشلانغانلىقىنى ئېلان قىلدى. 2-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئىسرائىلىيەگە كەلگەن دوۋىنىڭ ئايالى ۋە ئوغلىنىڭ ئۇنىڭ بىلەن ئىسرائىلىيەدە ئەمەسلىكىنى بايان قىلغان. خارىتېز گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، تۇنجى قارارغا ئاساسەن، ئۆي ئىگىلىرى دوۋىنى ئۇنىڭ كارىۋىتىدا بايقىغان. زوراۋانلىقنىڭ ئالامەتلىرى دەسلەپكى باسقۇچتا بايقالمىغان. دوۋى 12-ماي يېرۇسالېم پوچتىسى گېزىتىدە خىتاينىڭ كوۋىد-19 بىلەن بولغان كۈرىشى ۋە بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ يۇقۇم ئەھۋالى توغرىسىدىكى سۈزۈك ئۇچۇرلارنى ھەمبەھىرلىگەنلىكىنى يازدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاينىڭ ئىسرائىلىيەگە سالغان مەبلىغىنى تەنقىد قىلغان ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو بېيجىڭنىڭ دۆلەت زىيارىتى جەريانىدا ۋۇخەن ۋىرۇسى يۇقۇمىغا ئائىت ئۇچۇرلارنى يوشۇرغانلىقىنى يەنە بىر قېتىم بايان قىلدى. ئەلچىخانا يەنە بۇ تەلەپلەرنى بىمەنە دەپ تەسۋىرلىدى. رەسمىي سانلىق مەلۇماتلارغا قارىغاندا، خىتاينىڭ ۋۇخەن ۋىرۇسىنىڭ ھەرقايسى جايلارغا تارقالغان 82947 بىمار ۋە 4633 بىمار. قانداقلا بولسۇن، بەزى تەلەپلەرگە قارىغاندا، خىتايدىكى دېلو سانى ئېلان قىلغاندىن نەچچە ھەسسە كۆپ. چاڭشا شەھىرىدىكى دۆلەت مۇداپىئە تېخنىكا ئۇنىۋېرسىتېتىدىن ئاشكارىلانغان دوكلاتقا قارىغاندا، خىتايدا ۋىرۇس بىلەن ئۆلگەنلەر سانى 640 مىڭ بولۇشى مۇمكىن دېيىلگەن. ئامېرىكا نەشرىيات ئورگىنى تاشقى سىياسەتنىڭ ئەيىبلىشىگە قارىغاندا، دوكلاتتا 230 شەھەردىن ۋىرۇس بىلەن ئۆلگەنلەر سانى 640 مىڭغا يەتكەنلىكى ئاشكارىلانغان. بۇ سانلىق مەلۇماتلار ئوخشاش بولمىغان شەھەرلەردىكى دوختۇرخانىلارنىڭ ئاشكارىلىغان سانلىق ماتېرىياللاردىن پايدىلىنىپ كۆرسىتىلگەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئالىي تېببىي مەسلىھەتچىسى ۋە دۆلەتنىڭ ۋۇخەن ۋىرۇسىغا قارشى كۈرىشىنىڭ داڭلىق ئوبرازى دوكتور جۇڭ نەنشەن شەنبە كۈنى CNN بىلەن مەخسۇس سۆھبەت ئېلىپ بېرىپ، ناھايىتى ئالاھىدە بايانات بەردى. نەنشەن CNNنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ۋۇخەن دائىرىلىرىنىڭ يۇقۇمنىڭ دەسلەپكى باسقۇچىدا ئېنىق ئۇچۇر بىلەن تەمىنلىمىگەنلىكىنى بايان قىلدى. سارس قەھرىمانى دەپمۇ ئاتىلىدىغان نەنشەن يەرلىك ئەمەلدارلار ئەينى ۋاقىتتا راست گەپ قىلىشنى خالىمىدى. ئۇلار دەسلەپتە سۈكۈت قىلدى. بەلكىم كېيىن تېخىمۇ كۆپ كىشىلەر يۇقۇملانغان بولۇشى مۇمكىن. نەنشەن سۆزىدە يەنە مۇنداق دېدى: مەن ئېنىق بىر نەتىجىگە ئېرىشەلمىدىم. شۇڭا داۋاملىق سوراپ تۇراتتىم. ئاندىن مەن ھەقىقىي ساننى بېرىشىمىز كېرەك دېدىم، ئۇلار خالىمىدى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرى زەرىپ ئۆز دۆلىتىنىڭ ۋېنېزۇئېلاغا نېفىت توشۇلۇشىنىڭ ئالدىنى ئالماقچى بولۇۋاتىدۇ، دەپ ئامېرىكا ئۈستىدىن ئەرز قىلدى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىغا قارىغاندا، تاشقى ئىشلار مىنىستىرى مۇھەممەد شىۋاد زەرىف بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باش كاتىپى ئانتونىيو گۇتېررېسقا خەت يازغان. ئۇ خېتىدە مۇنداق دېگەن: ئامېرىكىنىڭ قانۇنسىز خەتەرلىك ۋە ئىغۋاگەرچىلىك تەھدىتى خەلقئارا تىنچلىق ۋە بىخەتەرلىككە تەھدىت سالىدىغان بىر خىل دېڭىز قاراقچىسى. ئامېرىكا دۇنيادىكى ھوقۇقىنى ئىشلىتىشنى توختىتىشى ۋە خەلقئارا قانۇننىڭ ئىجرا بولۇشىغا ھۆرمەت قىلىشى، بولۇپمۇ ئېگىز دېڭىزدا توشۇش ئەركىنلىكىگە ھۆرمەت قىلىشى كېرەك، دېيىلگەن.